وان خيرتي اتسابا اما مقالة في فنة او ليبالي مليلق ليبانو يغنو علينا هنا وبندرا هنا وبندرا بليين ان مارتا علن كي مليلق بسوقاتين وليين علن كي توبيا وعلن كان ييليين امحارا ان مارتا ويس او اورغنايز بين نقطي او مارتا ميلكستي جوكتو دليرتا امحارا دو اسكو حيران تايم sida halkan baa la galeen tan noqotay ee jigjiga labjigjiga waa baa la galeen nuroos nur adda oo maadan igu jirin de waan soo qabanay basu gata nur war baan si gorba odi ay sawon maraynayaan baradareeyso jigjiga waa ay noqotay baa la galeen bay noqotay waa meesha kaliya tel isku abaabulay ee ma aragtay diyaar loo yahay in ma aragtay mariyoleyda ma aragtay la yiraado inaanta Itoobiyaawi are la chum la yiraado hadda maal waa la idin odhan doonaa maal waa la idin odhan doonaa inaanta Itoobiyaano are la chum sidii markii horeba la odhanayay le markii horeba saas la idin odhanayay een hadda waxay socotaa accepti gu sameey nuro nuro accepted accepti gu dhe aniga ku soo dalbaday sugada ana hayban gacma ku soo dirayaa la wata gacma ku soo dirin accepted hadda accept garee suu ku soo wici karaya bar hadda dhageyso hal kool ka socdaa ala salaam aleikum warahmatullahi wabarakatuh هاي كسو هذه أصحاب تبع موضوع في عمل مع وكان ليس نمو عند عيال وان شاء الله هاي بحوي أريد أن بدن تدو سوق ذا قلو لبعت هذا أبدن إثيوبيا كشرت بحوي تاريخ إثيوبيا أو أنا هاي تاريخ وتاريخ فيجا مدرسة وتو فيجا ha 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 macna halka dibaatadu ka iman saar rabeenan inaan sheegay dibaatadu maanta ajaba ka dhacay hadda maanta maxaa ka dhacay warkana sii awan wa soo koobiyo gas waxa raa si kor inaan saa u soo yirwado mar hay hay wad hay hay waqti kooban wad hay taariikhda Itoobiya oo taas u tahay baa walaal taariikhdani waa taariikh fake ah oo aan sal iyo faad toona lahayn taariikhdan Itoobiya ay ku ay maantay la dhowdhowey ee xamaaradu sheegtay waa taariikh aan jir weyn dagaalka aad uu ka dhacay arwana Tigray bay ku taala maanta Tigray Itoobiya ma hoos uu een kilal Itoobiya ay ka talisamaa ama awaamiis Itoobiya ama dawladda Itoobiya kama shaqeyso ama lacag Itoobiya la yiraahdo kama shaqeyso ama ciidan Itoobiya la yiraahdo ama calan Itoobiya la yiraahdo kama shaqeyso waa dal madax banaan weeyo gooni Itoobiya lagu sheegay ma jirto Tigray man hor uu ka go'ay waan un la shaacinayna si official aan baan loo sheegin ma ahayn safaaradda waxa weeye in la aqoonsadana waxa weeye wax yar baa yaadka dhiman waa the investigation baa lagu sameeyay dhayn United Nations waxyaabaha atrocity ah ka dhacay arintaas waa arinta marka adwa adii loo soo gudbo oo adwa dii leeyahay ama guushii adwa ee xabashada beenta ay sheegato ee waxa weeye arin markii uu dagaalkaas qaadciid ee meesha xoreysay cid dagaalka ay ku jirtay waa la garanayaa Tigray ay ahaayeen iyo qoomiyadaasi kadib maxaa dhacay ahmaaro oo boqortooyadan soo ka ahayd oo haysatay odagii minniga ahaa oo madax u ahaa yey nimanka reer galbeedka ahaa iyo wuxuu ku yiri waxaan ahay jasiirad masiixi ah oo imaartay islaamku ku wareegsan yihiin baan nahay hanan soo gurmado Israa'il baan nahay si aan maartay islaamkaas aan bartanka ugu jirno aan isaga badbaadino waxaan u baahanahay saanad ciidan iyo maartay mid dhaqaalaba waa lagu taageeray reer galbeedkii waxaanu wuxuu u soo jeediyay in maartay sinaarooyin ah in oo la qabsaday maartay dadka islaamka waa la qabsaday oroma la qabsaday waa la waday Soomaali afar dhamaan saasal iyo lagu wareegay marka dadkan la qabsaday xoog baa lagu qabsaday ee dad rabitaankooda ku hoosimid ma hayo ilaa hadda su'aasha aan laga jawaabin waa taa weyn marka ay dad la qabsaday yaa maxaa loo sheegay taariikh been la siiyay beebi taariikhdi been tahay ee galbeed ku bixiyaan ee macnaga ahli baa la siiyay ta taariikhdi yaa taariikhdi sameeyay yaa dagaalka sameeyay la ismu weydiin taariikhdi yaa la ismu weydiin ama xaram ma leh oromo ma leh soomaali ma leh afar ma leh ee waxa weeye Tigray bay ahaayeen nimanka iskaga
نمان كيسكا عادي دي لغا فرمروشوين نمان كان رواني دوت كي افسي قفصدين اي يجينا كل روضوكتان مركي لو إذا روحي او حان كمي دي سامة اي تاريخا ومضالا انا عان كان سامة حدا ما انتم حيل هاي واحد مغلس تبي ليبا محايدة اي كو هي مركي ولا دال اتوبيا اللي يدا هذاي او رسمي او شرائي مشر سيدا تقرأي غاز حدا عان حزو ديس اللو دل كري وعلى اتوبيا اوغا تايمين يوسن جيجيجان اوغا تايمين جيجيجا عدو حق ايد وحاجة شر ولا الاينس بلدكا الاينس باشرة وارتكتيا تيجيو ماشي قوة ماشي قوة بالقولة هو هالكاس ام حارالك قوة كل هذا بوا جيجيجا ويتوقنا عندنا انا نصور طابق بقينا حد ايد جيجيجا كودي ماشي اللي يدا هدو ان حمارة او غنر ايه بهردار ي أنفرتوا أو أي كذا بحذاء دي دجال كي هذا تكرر أي ما إن قرب نكيل وين لكن قصوم مركي وروحه سدح جسده أنفرت أحمر ذي ي ي صمار ذي جوا وين عشرة إن مرتي أرمضة يو مدك كم أمسان إذا مكبر دارس إن كان ناس الله جسها صح يقصروها هذه حتى وح إسكو صوت تيجي جيجا أي أحمر ذي جونر يبهردار سكور صتي ها فدراليس يمكن أما وحال أحماري إيو أبي يني كلا قوليستان وحي كحرمتها مصطفى عكشار إدا كاعد كاعد كحرمتها مصطفى عكشار بكو نقضي فاكتر كاللغو داق الله ميا ما دي تيب يوحا إسكو هاي سوا مصطفى عكشارون مصطفى إن عينها نظام كحمارة إنه صانع ضد حكومة رينيا إنه مصطفى إن أبي يلا قوليستو إن هدي مصطفى اللي بربريانا waligaa guuleysan nidaam ka xamaarada way waxa waa factor kali hadda ugu dagaalaya dhexda taagan way asaguna uu cabaystay waayo waxa jijiga maalin walba ka dagay wada arkaysa waa nin xamaar way aadiga ee nagar waa waxa dhe badam tajabbaj yoonay nagar aanu miyayna ku tirantina maan mata yaa mara kilil yoonay nagar mata yaa mara kilil fiisama sadadad matwan dama qamad mukunin اسم مطوان لك حشكي بين نقطة حشكي بين نقطة مدحوينة هاي نقطة حشكي أمحارضة النقطة هاي محي كدوني يام وإلا سويدي أكتفستياشي فانا تجي هاي إتكاستو بروميننتي أما أنا وحمارضة الحلالة أما نظام كحماريزم أرامي محيو تقوى أرامي محيو تقوى هين ولا الحال مذا كوشي أرامو وضد مليسان متي كرام أرامو ويتقانا وحي بدان يوحي قلال صومالي قبيل يقولون بعد حيالة انت يتاسي شرتين ويلي قلت كالقيشانات هاي كوشي ريان حال مذا كدر صميا وقوضب أو أح مصطفى السيدة ومدن أرقادي يحالك أكارد دقالامي إيو وحيابها أو قاطي ولا الصومالي ذا ديغان كدقيني ده تاريخ لي أو صومالي أو ميشا ديغان بيحي وحي يكدو دي وحي وروانا لقابصدي warqadi ingiriiska dulkan uu ku bixiyay ee ahayd reserve area iyo dulkan kale oo taariikhaydo 55 kii 54 kii kala ahayd yaa ma aragtay taala oo xeelaysanaysa dulkan sida rasmi ah loo wareejiyay dulkan sharci baa uu ku wareejiyay ingiriiska sharciyan uu qoran yahay waa lagu doodi karaa waxin dadka waa la siin karaa arintii noocaas ahay iyo taariikhdii la soo dhisay iyo halgamadii iyo ma aragtay minnimadii iyo wixii loo soo dhisay iyo islaamnimadii iyo wixii oo dhan mustafa hal booga takhallus okay mustafa masiida dadkii wuxuu xiray masiida dad badan baa xirnaa balla Soomaaliya dhammaan hadda si hor loo xiray maanta jijiga gudaheeda dhalinyar badlaan buu ka xirxiray oo ma aragtay shidaal la'aan ka cabanaysay shidaalkiina xaalad waxa maraysa meel adag bay imaatay taagan tahay marka mustafa uu ku fashilmay meesha dan walba ka fashil marka neefka markii la gowracu arkay in naftu ka sii baxayso uu galgashaa kulba meel buu jiray kulba geed buu waa neef la gowracay oo si fiican midid u gaarin kulba geed jiray yagwi marka mustafa geed dabadii uma laabna mustafayna ku xiran tahay inta xamaarisim garabtay iyo inta kale dagaalka ugu badan ee jijiga hadda ka jira waxa weeye ninkaas ee xag shirka ee jijiga jooga ee nidaamkii federalismka ee qoomiyadu ku yar masteen ee gabadha ka yar dhigteen ee inta yar ee lagu yaqaanay ee gumeysiga xamaarada laga baxay ninka rabay inuu dumiyo ee Soomaalinimo sheeganay ee Islaamnimo sheeganay aad iyo aad soo koobay xamaaro iyo qulun ee maartay ee dawladoodota walaal waxay la qumaan in loo midoobo ninkaana dagaal maartay ee lagu qaado sidii umada masiirkooda iyo umada ku soo dhanba loo badbaadin lahayd marka oranow way ka midaysan tahay ajsaamana way wala sabahad warkii
لقوم بركة كأها اللي وين إسكندر النجا يا علن كل صوب حي من اللي صدق هذا كلار لها دكتور روح سوق يقول صوب حي هاي بولس كي بالير دا عقو أه وحمارة وحكترة وسو أنتوا هذا وجال كب حي تببر هاي يا تساوي سو هاي نمانك هاي سمعين إن إيه هم هلا الله ما رتدي حق شرني ما إنكوا هلا استغنى وصهر ما تسوى على كي وت بوليس كده هم وعلى كده سكت إكتام إن كقريب قال إيه ما رتدي حلف ده وجوده حتى قرب إما لفريسة سنة كبيرة على كنا كين على كان على كي توب يماها ولا جت يدلكوا يدستوركوا يش ي ي ي ي ما رتدي برلمانكوا وحي أنسيان على كان أفر حدكت دخل كله في أمد ومتن كاني وأوري وداد ولا جيم هاي مركب حيري علن كان وعلن كاني وعلن كي أبياشنا هل يمكن ما أنت الحصي كيل لقيت هاي إيه عندك هو تيم وين ما ندري إن أنت أتكلم بفريسان نبي يتوبي نبض ما هانش وهذا الكلام يقرأ أنت أتكلم بفريسان بيل علن كان صعب هيا أنت أتكلم بفريسان يتوبي نبض ما هانش بولس كي بيريحين بولس كي بيشيلن مركب مركب بولس كي يروح ترين مركب ويل أرماها صوب حي ويجرع عن منك ليش الدجاج على البحر كده حي أي أرمادي يقول حيسا غير هذا فجع غير هذا ليش مسوي دبابات بالمسوي ده دي طمان مسخل سكوير كوضي سكوير يصير دم على الحري مركة إذا حالة الساعة قصنت هاي يعني أنا مركة صور بعد إيه مارتة غيره وحيستي على كي أرمي يستي ومارتة إلى هاي من اللي كليبان وهاي الحين وارون من اللي قلبي أنا ولا هالسبب طيب هاي إيه جا حمارة ده هي حمانت مرك وركت مدي في اللي قاعد تدو صح وايد منك دول كقصك كوا وأني كان بعد رأس حكومة إسكندر نقل إلى ده أنا بس كم حمار ولا إلا حين وين حالك اللي قاعدين التاريخ بين أبو بولني إمام والبل أرمي ينقلنا سو إذا شرع وذين حتى جي حتى جي وحتى جي جي ويمانا يا بلي جي جي ويمانا يا بلي حتى هذا هو عبد هاي واي كوي اسكو فكرك هاي بس جيتش حتى من بقول نين أوفانا بقول نين أوفانا الله تعالى مصطفى عشر ادريس كي ملتري حلو ان جيتش وكان كهول قلان هو اتكسر وكسر جيد هذا نمنك درد والله قبتي وحق قبتي نمن فانا ابا سوق قبتي غريو هو دو داتي بل بسم الله الرحمن بل اي ان درده انت عليك هاي وني سو ما درا كريمه انت عليك كوكب وأنا أشيبه وي مركا وحول بقى كفي لونك منك مسرق شوكة أي مسرق أي كنت ماما أبي سيكورن أبي واحد يقورن أبي شركي بي بي ذا ضد اللي بدك تجوك تاي شركي بي بي ذو أي لهايت أبي وعذرو كنت قال لها بل نو ورك ورك نك أنا ما رك نقد بقي أبي هوشة دي أدق بحبت والله سأوجس لكن سيد عن حد حبت عن كل اللي نو بي بي دي أبي وعذرو كنت قال ولي بس سفهم أحب وشري دل كدت كدميني أيوة حول بقى شيء عن هيا إدون يمر تي وحول بقى إني مر تي أيوة قص ممكن حول عن دت كان إني بي بي إني إني جين مر تي نما كان وايو ما أنت برنامج كان وايو سؤال هيك وديت إن وحوي وحيابها كلا بي بي كده حول عن هيك كلا قيمين تي حمنها بي بي كده حول عن هيك قرشان بوس جانا وأركي مركو هو يخلص كده أي قص كين كده بدو سعد بوش هاي أم حرام بوش هاي سيف عم بوش هاي يعني ما عرفت هاي سعد بوش هاي تقرأ ورا ما عدو ما أنا إني هو عدو إني هاي نبو كيودي يعني ما عرفت وحيال بدم بقول له كنا حا عدو تقرأ كان وعين لا تسمي دي وواحد وواحد هذي لا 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 بس تقرأ مبرد يلوم مبرد يلوم وهاي يلوم من يلوم من يلوم لا شو ورا وعدو أنا سوما تاجس اللبن نكي يربوا عادي أبو بوش هاي رنتو عدو رنتو بوش هاي سيف عم بوش هاي عليه فعندي نيش بيعمل بوش هاي وحوي إيفن حتى قرن كرتان حتى فيري دجال كان راش كي يوكرينيس على إريتريا توس بيقطع جت إنا نمرتي إنا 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 ما أرتي اللي جسوا هرجتني راش أما لقوا هرينا هاي إريتريا تاجت هاي بيرن ويكع عمستي هاي حاجة على الصبح يسوي بيع مسكين وحوي أنا أقول إكساكتلي نيكاس تا دا يسوي بيرن أبي حكومة صار ما جرني صح أنا إني السياسة أبي هذا إسهينين هذا هو قرار أبي اسمه يا سياس ما هذا يا تاجروا هالكاس هو بلوج سجل يا تاجروا هالكاس كاس هذا هذا واحد أبي سياس حمارة سياسة حكوشين أبي سيد لوس جنبيله لكن دم مية دعيسة هوي قنت ديش كديك على ناس سوماليا تاتيني ورما تاتين قنت ديش كديك
አማራው ታጥቆ ከኢሳያስ ጋር ሆኖ አብይን ገልብጣለ ያሉ ነው። አብይማ ወንበሩን ከወሰዱት ወንበሩ እኮ የአብይ ብቻ አይደለም እኮ የኩሸቲክ ነው እኮ አይደለም እንዴ? ይሄ ወንበር የኩሸቲክ ወንበር ነው። በፖለቲካ እንስማማን ከአብይ ጋር ግን ወም 4 ኪሎ ሲሆን ሶማሌ ኮንግ ታጠቅ፣ ኦሮሞ ኮንግ ታጠቅ፣ ወላይታ ኮንክ ታጠቅ፣ በፍጹም 4 ኪሎ አጠገብ ማኑም አይደርስም ያለ እኛ። አድዋን አከብራለሁ። አድዋ ፊንፊኔ ውስጥ አይደለም እኮ። ለምን አትሄዱም? ትግራይ ውስጥ ፈሳሞች እናንተ እኮ ውሽታም ውሽታሞች ናችሁ። አድዋ የምትባል ፊንፊኔ ውስጥ አይደለሽም። ፊንፊኔ እኛ ፍሎዋ ነው ያለው። ፍሎዋ ልታከብሩ ነው? ለምን አድዋ አትሄዱም? ቆይ እስቲ እናንተ አማሮች አድዋ ዛሬ መሄድ ትችላላችሁ? አትችሉም። ፊንፊኔ ውስጥ ሆናችሁ ይሄ ነው ባንዲራ ምንልክ አይሰራም። እንደዚህ አይነት ነገር አይሰራም። አልፈናል። ቀይሮች እኮ ተውተው ያሉ ነው እንጂ እናንተ ትንፋሽ አታወጡም ነበር እኮ ፊንፊኔ ውስጥ። ወላሂ አንድ ትንፋሽ አታወጡም ነበር። እስቲ አብይ አንድ ቀን ቀይሮ ተነስ ይበል። ማትሪ አደጋ ቡር ወሪ ንጉ ዋለ ዲ ለቀይ ከዳፎ ማቲ ንግ ማለ ዲ ትሪ ከራቦ ሰጣዲ መጋለ ውጉ ዋ ወይ ነደ ለሃይደን በየጋ ሃይስተ ማሃለስቲን መሊ ነሹ መትፈዲ ነው አግጀሮ አግጀር ዋፋኑ አኖራ ንጉ ሸግ አግጀር ኡሩ ከፋናደ ሊደር ወያን ወለጉ ዳርታ ሀታ ኩሉ ኩሉ ቢገብርኤል ባንተ ኮተን ሞክት ያማራ ኩሉ ቢገብርኤል ሆነሽ ኮጅጅጋ አይደለም እንዴ? መሐለ ንጉሶ ያ አያ እናንተ ኩሉ ቢገብርኤል ናችሁ? ቆይስ ጅጅጋ ያማራ ናት ወይ ሶማሌ? ደጋቡር የሶማሌ ያማራ ጎዴ የሶማሌ ያማራ። ለምን እንትን አረት ማነው ዳና ኦሮሚያን አይሄዱም? አንፈር አጠገባቸው ለምን አንድ ቀን አልሄዱም? ደቡብን ለምን አይሄዱም? እናንተ የአማራ ቁልቢ ገብርኤል ሆናችሁ እኮ ሶማሎቹ ለነሱ ቁልቢ። በቃ ጅጅጋ ካልመጡ ለምን ጅጅጋ አንድ ፋኖ ነው ያለው። አብይ አማን ሙስጠፋ አክት ፋኖ ነው፣ ይሄ የታወቀ ነው። እነሱ ነው እኮ የምንነግረን። በአፋቸው ሚዲያ ላይ ወጥቶ ሙስጠፌ ምኒልክ ነው አሉት እኮ ማቱጊዝ ዋቱጊዝ አኑ መንቀረናዮ ሙስጠፌ እየጋ ሸገኝ ማነጋ ሸገን ሚሪዮዲ በከለ ይህን ሙስጠፌ ዋ ምኒልክ ስለ ምኒልክ ባኑ ጀላ ዳስ ሚን ሙስጠፌ ዋንን ፋና አዶኑ አብይ አህመድ ወሁ ሃይ ሰባኑ መገረነ አብይ አህመድ ኒን ከሪኑ ኢንቨስቲጌሽን ኩ ሰመያ ፊያን ሀዳ ወሎ ድረለ ሀዳ ፌደራል ኩ ኢንቨስቲጌሽን ባሉ ሰመያ ባለ ዲ ወሎ ድረለ አብይ አህመድ ኑ ኢንቨስቲጌሽን ኩ ሰመያ ኒን ከን ማሃይ ኩ ጀላተ አምሃሮ ኢለ ሶማሊያ ማል ከራይሶ ሶማሊ ዋለ ከልጅ ጀብሰነያ ሶማሊ ቃርባ ለአቅለ ሲነያ ቃርባ ለለ ቆሎዳ ሳታይ ቃርባ ለለ ቆሎዳ ሳታይ ሶማሊ ቆሎቆለ አሚንታ ማ ምን ነው ይሁን ማ አምስሎ ዳ አምስናን ላይ ማጅ ባ ኡዱዱ በለ ባድሪሶ አምሃሮ እምሰብር ዘምባ ጅረ ሸመልስ ማሐዩ ጅዕላን ዊድ አወል አርባ ማሐዩ ጅዕላን ዊድ ከደቡብ ከማሐዩ ጅዕላን ዊድ كان ان ان بارك محاوج بلوك هذه محا مصطفى ملبك كود هذه مسك هذه سا يا حبشيه مصطفى
وحلوج عليها بتاع أم حارم مصطفى يا على مصطفى ده من مصطفى كم مللك نوكو من عامل نوكو وي أويان بعد واي نك إيجا كين تيمش إيجا كيني أمر كودون كوشق يا مصطفى لكن سؤال شو عتاي ور أبي أحمد واحد ما يسكت إيه غي أبي أحمد وانين إل دير آديات آديات سيبو إلى حتى أقول سمري ور أرام إني ما كين أرام أنا كنت كين أرام حكي كنت ور كني أرام ما كين هو يتابعنا مصطفى أرام ما كين قدر السلام عليكم عليك السلام يا بشير ما هذا لايفكم بكسب سيني ورواح كسب أنا ونكاس أنا وياه ونكاس نكاس حبش حقين كي نانيو ده هاي نو حش كي هم حارض النقطتين بوقت هم حارض وحش كودي كله بكبرير بلا يرميش حش كودي هل قاعد تجيج كي هاي نو نكاس أنا كم ظهر هذا نكاس كي ولي بيك بان كمان بحنا أنا قلنا أول ليدين نكاس يو حبش ولا أنا حبش ده بدون حبشة ما عدت بعد كنت بنيس عدت أنا أرجو قرطان دولة إثيوبيا وترادين ورني كنا جا أترادين من هاي لفك مانتو كنت حان لفك ريسين يا لفك ما توقع القماتي يا ده لفك وكشي وانداونا يا هاي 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 آديات بماتن شير رواع ريكا سيدك الوطن كو كالدنية آديات ما وحكا لتقن مجرتي والي سيستاي اللي سكودة كي هاي عبارة سيدة وكا سيدة وحي نيوز كسوة دانيو اوكي اوكي وان وضا يا لفك تكجب تاما ها اوكي آديات بماتن برادرين كيستو والمصطفى محمد ابو كوتا هذه الا ان امحاري يا صومال اسكو حدود دما ضلنا عن فريلا دابا يا ودخاي هل كيسر تو كقرنتي محاس لو جعلان واي اورمي او لو نعيا او مصطفى لو جعلانيا سؤال شيخ والمحا شمال اس ابديس يا محار كنا عدا او مصطفى كنت عشاي اللي هو سيم بارتي وسط عدو بي بي بعد كيسو تمر لف با كجرت سمال واحد تمر لف با كجرت مصطفى وحلقة حركي نين ريكو جام او ريكو اندر انو يحي او فانا او يحي ايه اغا نو شيغي يجي جيغا مليلك بيدا دي انا قمان نداو ايه اغا يداد سا een balu fiirsada mustafa hadii uu warbixin siinayo media media aan amhaarayn muusiya isaad marajja maxan yaani waxaas u siiya isagoo tv soomaali intuu soo joogsaday mustafa warbixin siinaya bal daawada oo arka ma arkaysiin salaam aleikum ahmedow aleikum salaam rahmatullahi barakatuh aad baan ku salaamayaa adiga iyo dhammaan dadka ku daawanaya waan ka qaaday ku soo noqon أرتا وإله المادي ما أتنا ديرو تلعك هاي مصطفى كو واركو إمالي بارانو وشكو بينو أحماري هاي داشي أحمار دا هاي وليبا أحمار دو كلا وحي سنة داشي مليلق إيو إنو أها هاي لاليجي. صح مركا كو ألا يوك أحمار دا أبيدو جمحادو هو دي نسو سويرا إيبان لاي ورقاق شوغو واروحا وما نارقنا ها واقع تا قيس كو سجودي قيس كو تيبو سجودي حتا اياد بركا نينك نين هوري لو اركي بو اها لكن دي ارينت سياسه دي ابي اي تكريغا نغا سو دخ غشاي اياد مركا ابي نو وين لا اركي وي فيعنتو انو ابي وسن احمار لا سكنو وا لا اركي احمار وخي ودتين اولنا وخي هيد اني اسكو ديرتو ابي يو اورمو سي اي فرصه كو هش اساغونا و و خو كغارسيني اسو دنبو كلا هاي او دنتي سكول كو دمهيس دنتي سكول كو دمهيس تشال واكي يدي وركلا بخا ميشا باشا
حقيق حقيق مركا أنا جو حلك هم هنكده هيعدين كان مصطفى ما أنتوا بنانك إسكاني هذا كلي يعني ما أنتوا اسمك كيرين هراي والله أرك مرورها نحال ده هاي تكتيرها كقاطعين معركتي حبينها كل نقطة أحمره ليش كلي دول وليه بدور كلي أحمر أي حبين حب كل أرضي سواء وقت هاي وارد كصومالي ده وأنا وما يابنا هاي إما كسب يعني تجيك يعني كل كتوات القادم يعني ويب عرونا يا بطل مصطفى إيه رو عاد كتير يعني عاد كسر جدتي يعني ويب عرونا يا بطل مصطفى وحوي قناة سيد صومار الله لطع على ما فيه أنا قاعدة دخل بانو مصع المانتا هاي وحوي قاعيا وحلا بس دول حدوده حدوده ضد كيد دجانا قرحة محلها دولة يورقير وحوي كده جاي إلى يسندول كده جانا يهين محلها ضد حدود كيم صومار الله لو ذاكتيت هذه لكن أحمر الله أنت هاي أحمر الله أنا دجانك وح كل هذا هاي ووطنين بكلها يسقى بكلها ووطنين وودلين ها سو مركا مد بان كو شيغي احمد غندت كرو شيغي هرت ان مصطفى اوغيس كو 1948 كي مركو حيل سلاسه لو ورجي ان سومالي قلبين هاي بوخو يمد دغ خبور ما عرفتي لا اولي ان وخا لدي جيري وخا لدي جيري ان غودمران غودمران بالورن جيري هاي هاي غبي بوتري يا هاي wuxuu yiri ilaa marka qodid raayis aqbo aha aan ku dar halkaana mustafa wogu haye oo nire guuleed ala magan bo aha baa baladahay ee marka wuxuu dhahay ilaa asalkeenii horeeyta ahmaar u aha haye ilaa eego un bayno islaamnay haye intu eba abuuray haye arbo hayla salaase haye ee ajmar ajmar liyo luuyo iyo hay itiyan u jiclaaye war adigu ducada ugu daragalkii aad iyo aad waxa sheegay inuu hadda asagu soo inuu islaamay laakiin asal kood ahmaara aha adama garatay hay hadda dadka waa dadkii xiligii axmed guray ee la keenay ee maratay in dadka soo dhexgashay nin walba ninkii soo u yaqaan adu mustafa kullay farba ku godan wixii dooni baa farba ku godan markuu dadkii xayla salaasta ka tagay adu awgis balaha asal kanaga hore ilaa ahmaara aha إلا إيه قال إسلام ما إيه إسمان حربية ما يديسد وهاي قبر بايقو قبر بايقو ما قبر بايقو يا عيطوية قبر بايقو ويا شغدي قبر إسمان ليدا يا شغدي هاي قصو مركة أحمد أغهرت مدبان ده يا صومال أدى ذيكا وانا عرقت أني مكي أسرك أها أو جارسها أرمى لقشة بدي صح آدي آد تلو أنه جارسة دو كان مرحان أكيش أنا ما بحالي كرت أيضو هاي أكيش اسكنا أشتري زي دواع من دوفار بعد أكيش أكيش دوفار بعد يا حنين هادي آد ملحوين أبدو أدو ملحوين أبدو أدامنا وهر على اللقاء واحد يرى أنه نحصدنا واكيش هادي آد مركع أيجينا واكنا أحمارة دول كسينا يعني أديجي أصل كتكتكا أبوغا لوغي إمارة أبوغا كدو جاي هنا كما هني كرت لكن أحمار كي إما ذي بوراه كرك هذا كي ما ذي نجيب تجو حكولي عقل جا مركب شقينا يا ويل كجار سنة وحلاه هل كان الإسكابس وشريح كريسيد ويل كاكس رمضان أرتى لا يجو لجوح لا يا رم وأنا ما كشيت يقول لا تشاور على النهاية نيك الصومالي رمضان دي ذن الدب وأحمر أما تكري أسل كيس هذه أدب ما تنتهى سوق القبيل أنت أحمد مركب أريد يا الله مسلم مصطفى طاش كسيف عن هلاوي في يوسف نات دومر وأحمر قرصان وأنا بشي من جستة يا حير مريان هذه أذبذ ما تتوراشي هذه وأنا بسلام يا ولد قال أذبذ بسلام أوكي هذه أذبذ ما تنت ولا تلاقيها مصطفى أرتا تبر لفة كجرد وهاي محاج عيل كان أحد نجاي مصطفى إيو أم حارو سوم عليه وليه وأنا حكم عم ومجع الله صدنا أم حارة وهاي محاي كل هذا وكاريو dadka aad ha kuuntid dadan jicleen maxaad u jiclaan ka maarti go jamii goor ka yimid oo ka ku soo socday maganiki calanka sitay maanta aad sabab dhaxsitay jigjigu ku soo socdaa warkaanta san ku hayno faanada jigjiga diyaar bay u tahay waa la qabsan doona ard ee maalinka eegoon jigjiga hadii la qarqin waayo waad arki doontid nin Soomaali ma aad karay iskandar naga maalinka u yimaado jigjiga waad arki doontid كان نسيتها قريه لقنا صبح واحد قريس كناف بل هاته ايدي غيسو نا انا قد اضيبان هاي ما دي تيستا انما دي يرر بالترات دا امسيس لان باتاي
يا أنا واحد جرا كنتن يوصل ده بان جرا هذا هو مساج جرتا نا كنتن يوصل ده جرتا أنا ما بقول سنة يا بس I don't care نا كنتن يوصل ده جرتا ما علاقة فني يا كل كل إسلك هو في عن تيفرا أنا وضيف أنا هاي داف وما ركت لأن يرتا يلو كاراتسو أنا واحد بولتك بان كشيك يا بلادنا جيسون مصطفى مالك اسكندر يمات جيجا داود اون مالكا غودين او تغيا مالكا لبهدلي الصومالي و مالكا سدا غيرنا ما يسكن علي كريسان ام غير ديال الصومال وي كراعين اسكا دافي واخ كلي وايغا بلاوي ان عيدي بلا بلا سما وي كراعين فاندا ان ماركتي مغالا في فين كنول اول با لغلا تالي مع العالم كودي لا توري جيك جيك ما كنت أولي ركح هنا يالي دلني يرئيس أبابو شيء أو جيك جيك جوكت مجرتا أو ما أترى هذا نو مجرت مجرت وايا دمد حقنا بابا فانا مصطفى وانين فانا أنا مرهو رأيني شيء مصطفى وفانو مصطفى ينو فانا يا إدنك بقرصو بين بومات الصومالي وشيغي يايو وحنجر بوشيغي يايو سأل معركة يعني بينت وشيغي كما حيشوط باش بينت أفكاس ومالب كوسو مرسن سو دونو هاد ليا مستوى نفاني ياي أنا إيقا مقرصونو إنتا كقرصون تاكا قرصونو لكن أنا إيقا مقرصونو